وري درخواست وري ڏنا اٿن ته اهو ڊلي ٽيڪٽڪس ڪيئن ٿيندي آهي توهان ٻڌايو ڀلا سپريم ڪورٽ جڏهن گهرائيندي ته وري هي ڪورٽ نه ٻڌندي ان انتظار ۾ هائي ڪورٽ ۾ اسٽي ٿي هنن کي چيو ويو ته بابا اچي پنهنجو رد عمل ڏيو يا پنهنجو جواب ڏيو هن مهل تائين هنن وڃي اتي جواب نه ڏنو آهي مان ڇا ڪيان ڪورٽ آهي نه هائي ڪورٽ آهي هائي ڪورٽ ۾ جڏهن هي ڪورٽ ۾ موجود به هيا انهي ٽائيم تي ڪورٽ جي ڪمري جي اندر نٿا وڃن جج جي سامهون پيش نٿا ٿين مان ته هائي ڪورٽ ڪونه ٿو هلايان اهو هي هنن کي ڪيس اهو هلائڻو نه آهي هي هنن جي ٽيڪٽڪس آهن رڳو مشهوريت آهي سياست جي ٻيو ڇا آهي هڪڙي ڳالهه سرداري نظام ڇا ڪندو آهي سڌا سرداري نظام فيصلا ڪندا آهن اهي ڪندا آهن نه پوء اديجن پاڻ ويهي ٿا فيصلا ڪن پوء اها سرداري نظام ناهي ته ڇا آهي؟ ڀلا مانجو مخالف مانجي ضلعي مان اهو به ته هڪڙو سردار آهي ان کي وٺي اچي پٽڪا ٻڌرائين ٿا اهو ڇا آهي؟ پر اتي نظام سرداري نظام کٽي ٿو پئي. محمد ميان سومرو صاحب سردار آهي انهي وٽ 24 ڪلاڪ ويٺا آهن اهو جاڏي ڪاڏي هر هن ۾ فوٽ وٽ اهو سرداري نظام ناهي ڇا؟ اهو هنن جو هڪڙو سياسي قصو آهي. جيڪو پنهنجا عيب لڪائڻ جي لاء هي سڀ ڪجهه ڪن ٿا پيا. انهي دول کي وڄائڻ جي لحاظ کان اتي ويٺا توهان مان کي ٻڌايو ته ڀلا مان ۽ سردار خان ته وڃي اوقاف کاتي جي زمينن تي قبضا ڪونه ڪيا آهن. مان ته سردار خان ته هتي ويٺو آهيان نه. ميهڙ جي شهر ۾ اوقاف کاتي جي زمينن تي پوليس جي پراپرٽي تي قبضا ڪري هائوسنگ اسڪيمون ٺاهيون اڄ تائين بيٺيون آهن اهي اتي ڇا ٿيو منشيات جا اڏا کلي عام ٿا هلن اڄ جا نه آهن هنن جا او 40 سالن کان ڏاڏا پڻس سڀ اهو ڪم ڪندا ٿا اتي ڪون ٿا ڪجهه تڏهن ٿيندو جڏهن سردار پڳ ٻڌرائڻ ٿو زور تي پڳ ٻڌي پرائي پڳ يا انهن جو اختلاف ئي اهو آهي ته هڪڙي ڪوڙي پڳ نه هن جي ابي ٻڌي نه هن جي ڏاڏي ٻڌي. زور تي هڪڙو چور اٿي چوي ته فلاڻي چڱي مڙس جي پڳ به لاهي مان جي مٿو وڌو اهو به لاهي وجهي جو ڪين. اهي طريقي ڪار اهي ڳالهيون آهن. ٻيو ڇا آهي.